نہ کئی انسان رنجایا کر، نہ خون کہیں دا پیتا کر۔ نہ لفظ غرور دے ٻولے کر، کر صبر تے منہ چا سدھا کر۔ اللہ اݨ کھٹ عزتاں ڈھیر ݙیسی، چنڳی نیت توں اپݨی نیتا کر۔ اللہ اݨ کھٹ عزتاں ڈھیر ݙیسی، چنڳی نیت توں اپݨی نیتا کر۔ تے رب ہر انسان اچ وسدا ہے۔ نہ کئی انسان رنجایا کر۔ سئیں مہربانی۔ رب ہر انسان اچ وسدا ہے، نہ کئی انسان رنجایا کر۔ انسان انسان دے کم امدے، توں کم انسان دے آیا کر۔ تے ریہا نت نہ محض غرور اچ کر، ڳل نکڑے لوک چا لایا کر۔ رہ اݨ کھٹ بھرم بحال ویسی، توں کہیں دے بھرم بچایا کر۔ رہ اݨ کھٹ بھرم بحال ویسی، توں کہیں دے بھرم بچایا کر۔ تے طاہر صاحب، چھک گھنو، چھک گھنو فوٹو تسلی نال چھک گھنو میݙے بھراویں نال۔ اے ولا ہی آپاں کوں مل پمسن تے میں کہنا ہم سا ولا۔ مذاق کرݨا پیا۔ ݙوہڑا ہک سرکار، جو غم ساری زندگی نی رہندے، غم آخر ہک ݙینہہ مک ویندن۔ سدا ہک مݨ نئیں دریا وہندے، وہندن تاں وہہ تے سک ویندن۔ تے جݙاں خوشیاں اللہ ݙیندا ہے، غم خوشیاں دے وچ لک ویندن۔ توں اݨ کھٹ ہئیں تاں کیا تھی پیا، اتھاں وقت دے شاہ وی جھک ویندن۔ توں اݨ کھٹ ہئیں تاں کیا تھی پیا، اتھاں وقت دے شاہ وی جھک ویندن۔ تے مجبوریاں ہن، نسے ݙس سڳدے ساݙے پر ہن، پر کہیں بھن چھوڑین۔ اساں شاعر جیڑھے لوک ہسے نا، جب تک کوئی بندہ شعر سمجھݨ والا نہ ہووے، ساݙے کول ڳالھ کائنی تھیندی۔ گلوکار دا ہک علیحدہ ماحول ہوندے۔ مجبوریاں ہن، نسے ݙس سڳدے ساݙے پر ہن، پر کہیں بھن چھوڑین۔ ساݙیاں جھڳیاں ہن چنڳے گھر وانگوں، ساݙے گھر دے گھر کہیں بھن چھوڑین۔ تے ساݙی کھیݙ دے جتنی کھیݙݨے ہن، بند کر تے در کہیں بھن چھوڑین۔ ساݙے دل جے شیشے اݨ کھٹ بس، ݙو ڳالھیں کر کہیں بھن چھوڑین۔ ہک قطعہ جو مر ڳئی انسان جے اندر دا، آ دامن پکڑ قلندر دا، ساݙے سینے راز چھپا اݨ کھٹ، اساں رکھدوں ظرف سمندر دا۔ ساݙے سینے راز چھپا اݨ کھٹ، اساں رکھدوں ظرف سمندر دا۔ ہک ایویں قطعہ جو سیر دے نال پا اڑدے رہندن۔ ہک سیر ہووے، ٻیا پا ہووے، سوال انا دا ہووے، نمبردار صاحب، بندہ اڑ ویندا رہندا ہے۔ ہاں؟ کہیں کوں ساݙا کیا پتہ، شاعری ہک اللہ دی دین ہے۔ اگر ساݙا او چھوٹا مزاج نہیں جو قطعہ جو سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بݨدے رہندن۔ اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توڑی لڑدے رہندن۔ اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توڑی لڑدے رہندن۔ بھاویں جتی جگیر ہووے، دنیا پوری دا پیر ہووے، اوندے اڳوں نہ جھکسوں اݨ کھٹ، جیندا مردہ ضمیر ہووے۔ اوندے اڳوں نہ جھکسوں اݨ کھٹ، جیندا مردہ ضمیر ہووے۔ ادا طاہر عباسی مکلا تے آوݨ والی کار دا، ایݙو میݙا تاں پٹرول مکدی وڳودا۔ ہک قطعہ جو اوکھے ویلھے پیار پکڑدن، اوکھے ویلھے پیار پکڑدن، چنڳے آ کردار پکڑدن۔ اݨ کھٹ وقت جے برا آوے، مخلص ہوون یار پکڑدن۔ اݨ کھٹ وقت جے برا آوے، مخلص ہوون یار پکڑدن۔ تے جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نی۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نئیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کئی احسان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ تے تھی پہلی رات تنازعہ ڳئے، ڳئی قسمت ہر، میں رل۔